کݙاہیں سوڑ سکیاں دی کہیں اوکھ سوکھ اچ، نہ ہووی تسلی تے میں تابعدار ہاں۔ جے او کائی نہ سݨوی تے کائی نہ منیوی، نہ کائی دال ڳلی تے میں تابعدار ہاں۔ واہ واہ۔ جݙݨ سوڑ سنگ دی قطاراں توں رڄیں، تاں وت میرا سوہݨا توں مینوں ݙسائیں چا، تیری لڄ پلیساں میں اوکھی یا سوکھی، میری جند ہکلی تے میں تابعدار ہاں۔ واہ واہ۔ تہاݙیاں بھرپور تالیاں اچ تشریف لے آندے جناب خان رستم خان۔ پڑھ لے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ حاضرین محفل، السلام علیکم۔ رنگ رنگ دے سوہݨے پھلاں دا گلدان بݨایا ہے خالق۔ واہ، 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 واہ۔ بھٹی صاحب، توجہ کرے۔ رنگ رنگ دے سوہݨے پھلاں دا گلدان بݨایا ہے خالق۔ ہاں۔ اشرف مخلوق دا نام عطا کر کے انسان بݨایا ہے خالق۔ واہ، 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 واہ۔ دو جڳ دا حسن اکٹھیاں کر کے، ہاں، ہک سوہݨیاں دا سلطان بݨایا ہے خالق۔ واہ۔ کوئی رستم انکار نہیں کر سڳدا، اس کاݨ قرآن بݨایا ہے خالق۔ واہ، واہ۔ تے اڄ کل ساݙے ملک دے حاکم بس تھوڑی جہی حکومت کر کے تے لہہ ویندے۔ جیڑھا ملک دا حاکم بݨ ویندا ہے، وت رحم کریندا کوئی نہیں۔ ہاں۔ واہ واہ۔ جیڑھا ملک دا حاکم بݨ ویندا ہے، وت رحم کریندا کوئی نہیں۔ مجبور عوام دا کے بݨسی، اے وہم کریندا کوئی نہیں۔ تے حق کھا ویندا ہے حقداراں دا، ہاں، حق قائم کریندا کوئی نہیں۔ اسے کاݨ تاں رستم کرسی تے پورا ٹائم کریندا کوئی نہیں۔ واہ، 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 واہ۔ تے ہݨ ہک ݙو نویں ݙوہڑے جی۔ واہ، واہ، خان، واہ۔ واہ، خان، واہ۔ دل ݙیوݨ دی شے ݙے ݙیساں۔ ہاں۔ میرا دلبر کوئی انکاری نہیں۔ ہاں، واہ، واہ، واہ۔ دل ݙیوݨ دی شے ݙے ݙیساں، میرا دلبر کوئی انکاری نہیں۔ ہاں۔ تے توں وی دل دے نال صلاح کر لے، اے پیار اے شغل مداری نہیں۔ واہ، واہ، واہ۔ تے میں اکثر سݨیا ہے دنیا آلے، ہاں، اکا توڑ نبھیندے یاری نہیں۔ بݨ مخلص سڄݨ تاں سونہہ رب دی، تیتھوں رستم جان وی پیاری نہیں۔ واہ، واہ، واہ۔ ودا عشق کریندا ہیں ݙر ݙر کے، توں عاشق کیڑھے رنگ دا ہیں؟ ہاں، واہ، واہ۔ واہ، واہ۔ ودا عشق کریندا ہیں ݙر ݙر کے، توں عاشق کیڑھے رنگ دا ہیں؟ پورے کرساں قول محبتاں دے، ہاں، ہنجے ٻیلیا کیوں ودا سنگدا ہیں؟ ہاں۔ تے اس ڳل وچوں رستم کے کڈھݨا ہے؟ واسی مٹھیاں دا ہیں یا جھنگ دا ہیں؟ دل چن تے آکھ اپڑا ݙیواں، توں تاں سڄݨ زمین تے منگدا ہیں۔ واہ، واہ، واہ۔ تاڑی ہے یار، واہ۔ واہ، تے کری ہو سݨا یار، واہ، واہ، واہ۔ واہ۔ ودا عشق کریندا ہے ݙر ݙر کے، واہ، واہ، واہ۔ توں عاشق کیڑھے رنگ دا ہیں؟ واہ، واہ۔ سرائیکی سٹوڈیو والے توجہ ہے۔ واہ، واہ، واہ۔ کیا بات ہے۔ بھائی صدیق، ودا عشق کریندا ہے ݙر ݙر کے، توں عاشق کیڑھے رنگ دا ہیں؟ پورے کرساں قول محبتاں دے، ہنجے ٻیلیا کیوں ودا سنگدا ہیں؟ واہ، واہ۔ تے اس ڳل وچ رستم کے کڈھݨا ہے؟ واسی مٹھیاں دا ہیں یا جھنگ دا ہیں؟ آخری لائن۔ دل چن تے آکھ اپڑا ݙیواں، توں تاں سڄݨ زمین تے منگدا ہیں۔ واہ، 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 واہ۔ آخری لائن ہے، کیا بات ہے بھائی۔ ٻیلی عزت وقار تے شہرت ہوندن۔ ہاں۔ ٻیلی پر اسرار مزاج ہوندن۔ واہ، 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 واہ۔ تے اللہ پاک دی سوہݨی دھرتی تے، ہاں، چنڳے ٻیلیاں نال ہی راج ہوندن۔ واہ، واہ۔ نہیں لکھݨے پوندے ورقیاں تے، ہاں، ٻیلی دل دے وچ اندراج ہوندن۔ ٻیلی عزت، ٻیلی راحت ہوندن اکھیاں دی، ٻیلی رستم سر دا تاج ہوندن۔ بس۔